السلام علیکم۔ ہاں ویورز، تہاݙا بھائی سرائیکی منڈا عثمان اکرم تے تساں ݙیہدے پئے اپݨا چینل عثمان اکرم وی لاگ۔ ہاں گائز، جیڑھا نا ویڈیو کوں سکپ نہ کرے، اے تہاݙا بھرا وݙے کم دا تے انفارمیشن بڑی بڑی رکھیندے۔ تے اڄ جیڑھا نا تہاکوں انفارمیشن ݙیوݨ آلوں۔ اگر حالی تک میݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر گھنو تاکہ جیڑھی میݙی نویں ویڈیو آوے او تہاݙے تلاں بآسانی پہنچ ونڄے۔ فی الحال جیڑھا نا میݙے نال ہک ارطغرل آیا کھڑے، ارطغرل بامسی۔ ارطغرل نہیں بامسی، ہیندے کنوں پچھدوں کہ توں کون ہیں۔ ہیندا تھوڑا جیہاں انٹرویو گھن تے جیڑھا نا اڳوں والا ٹاپک تے ویندوں تے انفارمیشن تہاکوں ݙیندوں ہک وی آئی پی۔ تے تساں سوچیندے پئے ہوسو کہ اے پینڈو ہے، ایندے کنوں کیا انفارمیشن ہے، لیکن انفارمیشن میݙے کنوں کمال ہے۔ ݙیکھسو تساں، ٻہوں تہاکوں مزہ آسی، تہاݙے دماغ وچ ٻہوں سارا جیڑھا نا علم آویسی۔ باقی لو you تھی ڳیا۔ ہاں ارطغرل، کیا ناں ہے تیرا؟ ارسلان۔ ارسلان، کتھوں دا ہیں؟ سکھانی۔ سکھانی ہیں؟ اچھا، ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ یار، تیکوں ارطغرل کیوں سݙیندن؟ وستی دے وچ ہیکوں جیڑھا نا ارطغرل سݙیندن۔ ہیندے کنوں اڄ پچھدوں ہیندے اندر کیا اینجھی خاصیت ہے جیڑھی ہیندے کوں ارطغرل سݙیا ویندے؟ ہاں سئیں، کیوں تیکوں ارطغرل سݙیندن؟ لکڑی شکڑی چا گھندوں ہیں سانگے، بندے کوں ماروں ہیں سانگے۔ زور دا لا، کیا چا گھندیں؟ لکڑی مکڑی چا گھندوں ہیں سانگے، کوٹندوں ہیں سانگے۔ کیکوں کوٹندیں؟ اے تھی ڳئے۔ کیا؟ اے ٻال ودے ہوندے نا۔ ٻال ودے ہوندے، انہیں کوں لکڑی نال کوٹندیں؟ ہاں۔ کیوں کٹیندیں یار؟ اے اچھی ڳالھ تاں کائنی کٹݨ۔ اوہ آہدن۔ اچھا، نا توں لکڑی شکڑی بݨا تے تلواراں بݨا تے ایویں ولا کی گھوڑا شوڑا ہوندے تیݙا؟ جی ہاں۔ کتھاں کھڑے گھوڑا؟ گھوڑا گھر کھڑے۔ گھر کھڑے؟ ولا ہوندے تے چڑھ تے لوکیں کوں مریندیں لکڑی؟ ہیں؟ جی ہاں۔ تے اس ڳالھوں تیکوں ارطغرل سݙیا ویندے؟ جی ہاں۔ اچھا، ارطغرل کوں ملݨ دی خواہش مند ہیں؟ جی ہاں۔ اچھا، ارطغرل کوں ملݨ چاہندیں؟ جی ہاں۔ ہوندا ڈرامہ ݙیہدا کھڑیں؟ جی ہاں۔ اچھا، کتویں کے مطلب سیزن ہن ہوندے ارطغرل دے، کتویں سیزن تے ڳیا ودیں؟ چھیویں۔ چھیواں سیزن ݙیہدا پئیں؟ کتویں قسط ݙیہدا ودیں؟ 168۔ 168؟ واہ بھا واہ، چھوہر کنوں تاں کافی انفارمیشن ہے۔ ارطغرل دا فین ہے، ہیکوں وستی دے وچ وی ارطغرل آکھیا ویندے۔ میں ہیکوں آکھیم ڄل ارطغرل کوں مل لوں، مل لوں ارطغرل کوں۔ جی ہاں۔ اچھا، ڄلدے پیوں ولا ویزا بݨویندے پیوں، ڄلدے پیوں ارطغرل دو ترکی، ٹھیک ہے؟ باقی اگر کئی اظہار کرݨ چاہویں ویورز کوں، کئی پیغام ݙیوݨ چاہویں، او وی ݙے چا۔ کئی ڳالھ کرݨ چاہویں؟ جلدی جلدی سبسکرائب کرو کا، لائک کرو چا، چینل کوں سبسکرائب کرو کا۔ بائے۔ کیا کرن، کیا کرن؟ چینل کوں سبسکرائب کرو، کلک کرو، لائک کرو۔ لائک کرو۔ توں ونڄ تے ݙیکھسیں ویڈیو؟ جی ہاں۔ توں کریسیں؟ جی ہاں۔ ہاں گائز، ذرا نا اے وی کریسن، تساں وی جلدی جلدی چینل کوں لائک تے سبسکرائب کر دو، کرو چا۔ باقی ڄلدے پیوں انفارمیشن دو، تہاکوں وی آئی پی انفارمیشن ݙیندے پیوں۔ باقی لو you تھی ڳیا۔ ہاں ویورز، جیڑھا نا اڄ مدعے تے اندے پیوں، ٹاپک تے اندے پیوں، تساں سوچیندے پئے ہوسو اے پینڈو ہے، اے وہ، میں پہلے وی آکھ ڳیا، ہیندے کنوں کیا انفارمیشن ہوسی۔ گائز، جیڑھا نا ٹائٹ تے فیٹ تے جیڑھا نا انفارمیشن ݙیساں، ہوندا پکا ثبوت ݙیساں، او جیڑھا نا کی حساب ہے، ہوندا سارا ثبوت میں تہاکوں ݙیساں، تہاکوں مطمئن کریساں۔ باقی انفارمیشن میݙے کنوں اے ہے، تھمب نیل تے وی تساں ݙٹھا ہوسو کہ پی آئی اے وک ڳئے، ہوندی لیلامی تھی ڳئی ہے۔ او کتنے دا وکیے، او کیوں وکیے، ہوکوں کئیں گھدے، او سارا جیڑھا میں انفارمیشن تہاکوں اڄ ݙیندا پیاں۔ اڄ میں تہاکوں ساری ڈیٹیل صاف و صاف واضح کر تے ݙسیندا پیاں۔ گائز، جیڑھا نا میݙی شکل تے نہ ونڄے تے جیڑھا نا وی آئی پی انٹرسٹنگ میں ڳالھ کرݨ والا ہاں، تے ویڈیو کوں لازمی اینڈ تک ݙیکھائے تے سبسکرائب وی کر گھنائے۔ ایویں انٹرسٹنگ ویڈیو میں تہاکوں جیڑھا نا ݙیندا رہساں، انفارمیشن ویڈیو ݙیندا رہساں اکثر، کیونکہ سرائیکی بھراویں کوں پتہ کائنی ہوندا ملک دے حالات دے بارے کہ کیا چلدا پئے، کیا کائنی چلدا پئے۔ اگر پتہ وی ہوندے تاں او اردو دے وچ سارا حساب کتاب ہوندے۔ اکثر بھراویں کوں جیڑھا نا اردو سمجھ نہیں آندی، او جیڑھا نا سرائیکی اچ مطلب کہ انہیں کوں ݙساوݨ والا کئی کائنی ہوندا۔ انہیں دی خدمت کیتے عثمان ٻیٹھے سرائیکی منڈا۔ باقی لو you تھی ڳیا۔ ہاں گائز، جیڑھا نا اڄ انفارمیشن تہاکوں ٹائٹ فیٹ وی آئی پی ݙیوݨ والے ہوں۔ ہاں گائز، پی آئی اے وک ڳئے، وک ڳئے، او تہاکوں ساریاں کوں پتہ ہے۔ وکا کتنے دا ہے، ویچا کتنے دا ہے، مطلب کہ لیلامی ہوندی کتنے دی تھئی ہے؟ او تھئی ہے 135 ارب روپے دی، 135 ارب روپے۔ تساں سوچیندے پئے ہوسو اے زیادہ رقم کائنی، تھوڑی رقم کائنی، تھوڑی رقم ہے، اینجھا کائنی۔ اے جیڑھا نا ہیندے وچوں پاکستان کوں حصہ ملسی 10.8 ارب روپے۔ اے انٹرسٹنگ ڳالھ ہے، وی آئی پی ڳالھ ہے، 10.8 ارب روپے۔ اے صرف پاکستان کوں ملسن، شہباز شریف کوں ملسن۔ شہباز شریف تاں اتنے دے 10.8 ارب روپے دے تاں اشتہارات ݙتی کھڑا کہ پی آئی اے دی لیلامی دے اشتہارات خالی ہیندے 10.8 ارب روپے دے ہن۔ اے میں تہاکوں ثبوت دے نال واضح کر تے میں ڳالھ تہاکوں کریندا ٻیٹھاں، کلیئر کر تے۔ باقی اے بھائی الیندے پن، ایندی ڳالھ وی بھائی دی سݨ گھنسو۔ باقی جیڑھا نا 10.8 ارب روپے کوں اگر اساں امریکی ڈالر نال کنورٹ کروں تاں کم از توں کم از کئی 30 توں 35 ملین ڈالر بݨدن۔ 30 توں 35 ملین ڈالر دے جو ایویں سمجھو جو 35 ملین ڈالر دا اساں پی آئی اے ویچ ݙتے سے۔ اساں تاں کیسے ویچا، اتھاں جیڑھا نا وݙے حکمران ہن، اوہے ویچے نے۔ حالانکہ حق بݨدے ہنیں شہباز شریف ہوݨی دا کائنا ہئی پی آئی اے۔ او آہدن نا، چوروں کا مال لاٹھیوں کے گاز۔ اے ہک کہاوت ہے سیاݨے دی، لیکن مال تاں چوریں دا کائنا ہا، اے تاں ہئی عوام دا۔ تے ݙوجھی ڳالھ اے وی میں تہاکوں امپورٹنٹ کرݨ والا ہاں، کیونکہ اے جیڑھا پی آئی اے ہا، اے عوام دا ہئی۔ اے حق بݨدا ہے کہ عوام کنوں پچھ تے ہیکوں جیڑھا نا، اگر اے لاس اچ ویندا پیا، ہک قسم اساں چلو ڳالھ کریں، اے لاس اچ ویندا پیا۔ اے شہباز شریف ہوݨی کنیں سݨیے وے کہ ہنیں دی کئی مطلب کہ فیکٹری، کئی ہندا جزیرہ، کئی مطلب کہ ہنیں دا جیڑھا کاروبار ہووے، او لاس اچ ویندا پیا ہووے تے اے ویچا ہووے؟ کئی خبر آئی ہے؟ صرف عوام دا مال جیڑھا نا، عوام دا جیڑھا مال ہے، او نقصان اچ ویندا پیا ہوندے، ہوکوں ویچ چھوڑیندن۔ مݙی اپݨے کنوں جیڑھا نا چا گھندن، جمع کر گھندن۔ اے 10.8 ارب روپے دا خالی اے کما ہک ہار پئی ودی ہوندی ہے مریم نواز۔ تے اتنے دا سارا جیڑھا نا اے پی آئی اے ویچ چھوڑے نے۔ پی آئی اے دے اندر جہاز ٹوٹل کما ہن وے کئی 35 توں 38 جہاز ہن ٹوٹل پی آئی اے دے اندر۔ تے جیڑھا نا عوام دا جیڑھا نا مال ہے، او ہنیں کوں نقصان ݙیندا پیا ہا، تے او ہنیں کوں جیڑھا نا کافی نقصان ݙیندا پیا تے لاس اچ ویندے پئے ہن۔ اے شودے اے او ہنیں کوں ویچ چھوڑے نے۔ ہنیں دیاں فیکٹریاں جیڑھیاں چلدیاں پئن باہرلے ملک، ایݙے اوݙے لندن دے وچ، او ہنیں کوں سارا نفع ݙتی پئن تے او گھدی پئن، ٻیاں توں ٻیاں گھدی پئن۔ کئی سݨیے وے جنرل کرنل جیڑھا وی ہے، جنرل مرنل، او اپݨی کئی فیکٹری ویچا ہوویس، کئی شے جزیرہ ویچا ہوویس کہ ہوکوں نقصان ݙیندا پیا۔ ہتھوں اے گھندن۔ پاکستان دی عوام دا جیڑھا مال ہے، او ہنیں کوں نقصان ݙیندا پیا ہوندے۔ اے جیڑھا پی آئی اے ہے، اے عوام دی ہے۔ حالانکہ حق بݨدے اگر کہیں دی مطلب کہ ہے چیز ہے، ہوندے کنوں بندہ پچھ تے او ولا ویچے۔ اے نہ عوام کنوں پچھے نے، نہ کشا، اے ویچ ݙتے نے، ایندا اشتہارات لڳ ڳئے، ہر شے لڳ ڳئی ہے۔ اے لیلام کر چھوڑے نے، اے جیڑھا نا ڈبو چھوڑے نے۔ باقی جیڑھا نا میں تہاکوں ایہا انفارمیشن ݙیوݨ چاہندا ہم۔ باقی لو you تھی ڳیا آل فرینڈز۔ گائز جیڑھا نا ماحول شاحول تہاکوں ݙکھوا ݙیندوں، ایہا میرے کنوں انفارمیشن ہے، بڑی ہی ٹاپ کلاس انفارمیشن ہے، ہیندا میں ثبوت وی ݙتے تہاکوں۔ باقی لو you تھی ڳیا، میرے چینل کوں کر گھنو سبسکرائب تے لائک، اینجھا انٹرسٹنگ ویڈیو ݙیکھݨ کیتے۔ باقی جیڑھا نا میں گائز تہاکوں وی آئی پی تے انٹرسٹنگ ویڈیو ݙیندا رہساں۔ تے جیڑھا نا اے کافی جیڑھا نا دکھ بھری کہانی ہے، اے پی آئی اے جیڑھا نیلام تھئے۔ اللہ سئیں ہنیں کوں ہدایت ݙیوے۔ آہدن جیویں عوام ہوندی ہے، اونویں حکمران ہوندن۔ سارے ہی مطلب کہ کوئی پاپ ہن، اساں وی جیڑھا نا کجھ خراب ہوں تے حکمران ساکوں جیڑھا نا ایویں خراب ملین۔ باقی لو you تھی ڳیا، اللہ خیر کریسی، اللہ خیر کریسی۔ اونویں اگر مریم نواز دے بیان سݨ گھنو تاں او آہدی پئی ہئی کہ ہݨ ملک خوشحال تھیسی، پی آئی اے وک ڳئے، او نقصان ݙیندا پیا ہئی ساکوں، فلان کریندا پئی، فلان کریندے۔ ہاں گائز، ݙوجھی ڳالھ اے وی میں کرݨ چاہنداں، اگر او کئی نقصان ہنیں کوں ݙیندا پیا ہئی تاں ہوکوں جیڑھا نا کجھ بیسٹ ہوندے اندر کئی اینجھیاں مطلب کہ تھوڑا بہت خرچہ تھیوے ہا، او وی آئی پی تھی ونڄے ہا۔ جے اڑان بھریندا ہئی پی آئی اے، دنیا دا سب توں جیڑھا نا ݙوجھے نمبر تے آوݨ والا، اچی اڑان بھرݨ والا جیڑھا نا اے منیا ویندا ہئی پی آئی اے کوں۔ تے اڄ او جیڑھا نا لاس اچ ویندا پیا تاں ہوکوں ویچ چھوڑے نے، ہیں۔ عوام دا ہئی، ات ڳالھوں ویچے نے۔ ہاں گائز، ݙوجھی ڳالھ اے ہے کہ اساں زیادہ بحث نہیں سے کرݨ چاہندے۔ جیڑھی ڳالھ انفارمیشن میرے کنوں ہئی، او میں تہاکوں ݙے ݙتی ہے۔ باقی لو you تھی ڳیا، ماحول تہاکوں ݙکھویندے ہیں، زیادہ تہاݙا ٹائم نہیں گھندے۔ باقی لو you تھی ڳیا، چینل کوں لائک تے سبسکرائب کر ݙیسو۔ تہاݙا بھرا سرائیکی منڈا جیڑھا نا تہاݙی خدمت اچ ایویں حاضر تھیندا رہسی تے ہوکوں سپورٹ دی سخت ضرورت ہے۔ باقی لو you تھی ڳیا۔ ہاں گائز، ماحول تہاکوں ݙکھویندے پئے ہیں، چیک کرو تے انجوائے کرو۔ میں آیا اتھاں کر جیڑھا نا پاݨی لاوݨ ہم، تے لیکن جیڑھا میرے کنوں انفارمیشن ہے ملکی حالات دے بارے، پی آئی اے دے بارے، او میں تہاݙے نال شیئر کر ݙتی ہے۔ او کیونکہ اگر میں تہاݙے نال شیئر نہ کراں ہا تاں میرے جیڑھا نا میکوں نندر نہ آوے ہا۔ باقی جتھاں آئے ودوں اساں پاݨی لاوݨ، او سامݨے بور کھڑے۔ تے جیڑھا نا گھاہ میرا کافی سکدا پئے، او میں گھاہ اپݨا تہاکوں ݙکھا ݙینداں، او نال ہے۔ تے او کافی سکدا پیا تے ہوکوں میں سوچے کہ اڄ پاݨی لا گھنوں، کیونکہ موسم سرما دیاں ساکوں چھٹیاں مل چکیاں ہن تے ات ڳالھوں گھر فری بندہ نہیں رہ سڳدا۔ کوئی نہ کوئی جیڑھا نا مصروفیات ہووݨی چاہیدی ہے بندے کوں، اچھی ڳالھ ہے۔ اے ݙیکھ سڳدو ٻہوں ہی کافی خوبصورت سر و سبزہ ہے۔ حالانکہ میں گھر وی ویڈیو بݨا سڳدا ہم۔ تے اتھاں کر میں تہاکوں جیڑھا نا ماحول شاحول میں کہ بھائی ہوݨی کوں جیڑھا نا ݙکھا ݙیوں۔ اے سارا گاؤں ہے، الحمدللہ ٻہوں سوہݨا تے اچھا گاؤں ہے۔ اے جیڑھا نا سارا گھاہ ہے، گھاہ سیکوں وی سݙیندن، گھاہ وی سݙیندن سرائیکی زبان اچ۔ تے ایکوں جیڑھا نا اساں پلاوݨ آئے ودے ہاسے۔ ݙیکھ سڳدو سکدا پئے تے جیڑھا نا ہیکوں اڄ پلاوݨ آیوں۔ باقی لو you تھی ڳیا، سپورٹ کریسو بھرا اپݨے عثمان اکرم کوں، سرائیکی منڈے کوں۔ باقی لو you تھی ڳیا۔ ہاں گائز، جیڑھا نا اے اتھاں کر کسی ہے تے او بور ہے، بور تاں ساݙا کائنی، مل تے پلاوݨے، لیکن او جیڑھا نا بندے کوں میں سݙوایا تاں ہے، او ہے کائنا گھر۔ ولا جیں پاݨی لاسوں، او ویڈیو شیڈیو مکمل تہاݙے نال شیئر کریسوں۔ اتھوں کر جیڑھا نا اے اتھوں کر اساں ٻنا بݨاوݨے تے اتھاں ایہو گھاہ ہے ساݙا، اے پلاوݨے۔ باقی لو you تھی ڳیا۔ ویڈیو کریندے پئے ہیں اینڈ، ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ تے سارے چینل دے نال جڑے رہسو، بھائی کوں سپورٹ کریسو، سپورٹ کریسو۔ تہاݙے بھائی سرائیکی منڈا کوں سپورٹ دی سخت ضرورت ہے۔ باقی لو you تھی ڳیا، ڄلدے پیوں گھر دو۔